انت دقيقة، انا افهمك وبعدين انت ويش؟ تكلمني. أيوة. صح ولا لا؟ فهمني. طيب الحين لك 12 شهر، صح ولا لا؟ لا. كم؟ 14 شهر. 12. تذكر شهري 8 العام؟ شهر 8 العام انت ما تعرف تدرس؟ اول شيء دقيقة، لك 12 شهر. يا رجال انت ما تعرف تدرس؟ طيب دقيقة انا بعلمك. انت عيد يا رجال. طيب دقيقة انا بفهمك. ماشي. افهمك بعدين علمني اياه. لك 12 شهر عندنا هنا شغال، اول شيء، ثاني شيء شغلك مو كويس. 14. اول شيء حتى شغلك مو ان كويس. شاء الله ما كويس، اعطيني حقي بس ساعة ما كويس خلاص. حقك يعطيك. في داعي على كده؟ في داعي على كده؟ قلب اللي لعبت فيها. ها؟ العب فيها ان شاء الله قلب لا تعود. حتى الحليب، ولا حتى لا. الحليب على ليه؟ الحليب عشان أنا ما الحليب ما ان شاء الله لا تعود عشان ولا في كلنا هذا. حفر الباطن ما تلحقها، ان شاء الله ما تعود مرة. اعطيني حقي عشان اتخارج توكل منك. على الله، طيب توكل على دقيقة. الله. ما اتوكل. دقيقة. لا تروح. ما اروح. الله حقي هنا الحين. كذا هذا مرة ما. طيب دقيقة انا بفهمك وانت وين؟ والله انت ما تفهم يا لا عادل قوم حقك. طيب دقيقة اسمع عادل، اسمع. لك طيب اسمع مني. نعم. انت لك 12 شهر عندي وبعطيك حقك وتوكل على يا الله. زول 14 شهر. ماني معطيك. 12 12 14 يا رجال، يا رجال. طيب دقيقة انا ماني معطيك حقك. اسمع. كذا ماني معطيك. ليه ما تعطيني؟ حق الشهرين ماني معطيك. ليه ما بس تعطيني؟ ماني معطيك. ليه ما تعطيني؟ ماني معطيك. والله بالحوس هسه الثلاثة اذبحكم. وش الخوصة دي؟ والله هسه اذبحكم. والله حق الحين هسه دي. انتوا ها؟